از سخنرانی خوشحالم. از سخنرانی بسیار خوب و جذاب دوستمون تشکر میکنیم. انشاءالله که خسته نباشید. دعوت میکنم از جناب آقای حدیدی در خصوص Impact of CFD Partition Strategies on Power Efficiency of High Performance Computing. تشریف بیارم به سخنرانی. حدیدی عزیز کجا گذاشته؟ به اسم خودت سعید کرد. I hope that everybody can speak for Persian so I can switch to Farsi. Is that okay? No difference. You can speak Farsi, but I think most of the audience are from Iran. So do we have anyone from out of Iran? So, okay, so since both are the same for me, so I can make it both ways. So, اول سلام خدمت همگی و ممنون از وقتتون که در اختیار بنده گذاشتید. توی این قسمت من میخوام از یه دیدگاه متفاوت به HPC نگاه کنم، از دیدگاه اپلیکیشن، اینکه توی اپلیکیشن چجوری ما از HPC میتونیم استفاده کنیم و چجوری میتونیم با استفاده درست از یک سیستم HPC افیشنسی یا بازدهی اون سیستم رو بالا ببریم. در اینجا من روی روش‌های پارتیشن بندی که توی CFD یا دینامیک سیالات محاسباتی استفاده میشه تمرکز داشتم. مورد اول اینه که اصلا CFD چیه؟ CFD علم حل مکانیک سیالات با استفاده از روش‌های محاسباتیه. حل فلوی سیال، حل انتقال حرارت، حل انتقال جم با استفاده از معادلاتی مثل نویر-استوکس، معادلاتی مثل کانتینیتی که این معادلات به صورت ایمپلیسیت کوپل هستن و باید با روش های ایتراتیو حل عددی حل بشن. اطلاعاتی که CFT در اختیار ما میذاره اطلاعاتیه که در زمان و مکان دیستریبیوتد، یعنی ما میتونیم یک ایده خوبی راجع به اون مسئله بگیریم. I think I'm easier if I talk in English since I have been doing it couple of times in English. Sorry for switching to that. In CFD we just discuss and resolve the fluid flow geometry in both time and also space. If we want quite nice detail about our problem, we need a small or huge number of cells, or which we call them meshes. That causes for the computational execution time is much bigger than the simulated physical time. That's where the high performance computing helps us to improve this aspect, and that and because of the power which we get by high performance computing, we can decrease this ratio. One of the very well-known CFD softwares is OpenFOAM. OpenFOAM is an open source software based on C++, and it's a fully object-oriented code published under GNU or GNU license. And since it's open source, so it can be easily extended for different needs and areas. Based on this OpenFOAM, we developed a new software since I'm working mostly as a chemical engineer and mechanical engineer. This solver can resolve the adsorption. Adsorption is a chemical engineering unit operation which is used for removal of gases or liquids or special species from a gas or liquid and adsorb it onto a solid surface. This new solver is a multi-component solver, so it different components like, for example, hydrogen, oxygen, carbon dioxide, such things enters into the simulation, and one or two or three or any number of them can be absorbed on the solid surface, and the rest exists from the other side. And why did we choose this one for doing this study? Adsorption is a rather complicated phenomena in chemical engineering, and it covers most of the important phenomena like the fluid flow, mass transfer, heat transfer in chemical engineering. So it's a nice sample of
useful application in chemical engineering. The solver is written in a way that in the first step the velocity and the pressure fields, since they are very closely coupled, solve together, and based on the calculated pressure and velocity, the adsorption on adsorption areas is calculated. So the and based on the calculated adsorption source terms for mass and heat transfer, then the boundary conditions are updated, and then for both regions, the solid and fluid, the equations are solved, and then other properties are updated. In the next slide, we will see a sample of the simulation which has been done by this solver. Another nice option in OpenFOAM is the parallelization in OpenFOAM. OpenFOAM is parallelized based on the message passing interface or MPI, and yeah, in this method we just divide the geometry or the domain into the subdomains, and the subdomains are communicating with each other through the boundary conditions. The approach which is implemented in OpenFOAM is zero hello layer approach, so just one layer from each boundary is communicating with the neighbor layer. And the boundaries are solved implicitly in the subdomain solution, and they are coupled explicitly and they're updated between the iterations. There are different partitioning strategies available in CFD, or in this case in OpenFOAM. So for cutting the main geometry into smaller geometries, there are different means and ways and different strategies. One is, for example, there is Scotch, simple, hierarchical, and manual. Scotch is somehow the most automated one, and manual is the most manual one. So in Scotch, you just define how many cores do you want to divide your, or into how many domains do you want to divide your main domain, and it do it for you. And it works based on the PT Scotch algorithm. But in manual, no, you have to mark which cell belongs to which node. In engineering applications, usually the manual method is not very often used. So in Scotch, as I said, just a number of cores is defined. In simple, not only the number of cores, but how many partitions do we have in each direction is also defined. And in hierarchical, beside these two parameters, the third parameter is also defined, which says which direction to be partitioned first. And as I mentioned before, in this study we want to see how these partitioning strategies can help to improve speed up or saving energy on the other side. The geometry which was used for this simulation, as I said, adsorption is a phenomenon where a species is adsorbed on a solid surface. So we have a packed bed of spheres, so they are simple spheres packed in a cylindrical bed with different diameters from 1 cm to 2 cm, and a background mesh was created on this geometry. The background mesh was used was created by a commercial software, ANSYS Gambit, with approximately 16 million computational cells. There are two main regions in here. One is the fluid region, and the other side is the solid region. The gas which is entering from bottom is a mixture of CO2 and N2 with these mass fractions, and at 0.1 meter per second and ambient condition. So the gas enters from bottom. The solid surface is adsorptive for CO2, so CO2 is adsorbed on the solid surface, and it purifies the gas, and just N2 exits from this the other side. These type of packages are quite commonly used in chemical engineering units. And yeah, and from the fluid mechanics point of view, since we have low Reynolds number, I don't know if you are familiar with it, but it's a scale which shows that if your flow is laminar, so, or it's turbulent. The calculations were done on the supercomputer in Vienna Scientific Cluster 3, and it has 220 nodes with this type of Xenon CPUs mounted on it, and connections with InfiniBand fabric. Unlike the previous talk, in our case, we are not dealing the transfer of big data from our hearts to our CPUs, but we just transfer everything to our RAMs, do the calculations there, and after maybe 100, 1,000, 1 million time steps, then we start saving. So this parallel saving is not an issue for us. And this system is known as one of the very efficient ones, since it's being cooled not by air, but it's an oil-cooled one. And yeah, it's quite famous for its efficiency in cooling. And
But we will see if we don't use our software or program correctly, we will reduce this efficiency by factors of 200-300, and we will see in the next slides in the results. And the software was compiled there by the operating system is CentOS 7 with Intel ICC and Intel MPI compilers, and with the most optimized flags in there. These are some results from the first results from the CFT code to show you how this adsorption code overall works. So the CO2 is and N2 enters from bottom, and as it goes through the bed, the CO2 is adsorbed on the surface and it's removed from the gas. These lines, this which goes from orange to blue, shows the CO2 concentration. So at the orange side, you can see we have something like 23-24% CO2 in the gas, and on top it goes down to 0.12. So CO2 is adsorbed in there, and because of adsorption, the solid starts heating. So it gets hotter and hotter, and on the solid surface, you can also see it with color on the solid, it shows the temperature in there, and we see the temperature goes from 312 to 324 Kelvin in there. We did the first simulation for the full range, so first we captured the CO2 on the solid surface and then we released it to see if physically our solver is working correctly. That's the first step for us, and the second step is the parallel performance and checking it parallelly in a parallel mode. And you can see in the right hand side, that's also an experimental value. We did a thermal camera image with our thermal camera, and we are in quite good agreement in both cases. So the solver was working correctly, at least in serial mode, and now it's time to check it in parallel mode. In parallel mode, and again, as I said, we did 40 second adsorption, so adsorbing the CO2 on the solid surface, then we heated the solid and we released the CO2 and for 60 more seconds. That's more into chemical engineering, and it's not very relevant for computer science, but just to show that our software was working correctly, and we have a benchmark for comparing our next results, which were done in parallel, to see if the different partitioning methods has any effect on the results or not. So the results for speed up, for all cases except for that benchmark case, we did all the simulations for half a second, and just the energy, the CPU energy consumption was considered. Yeah, we know that there are energy losses in other parts, but we just considered that part to see just that part, how can that affect the energy consumption of the system. We needed to choose a base case for calculating the speed up, so the case with 16 cores and which was decomposed with or partitioned with the Scotch method was selected as the base case. And for the hierarchical method, which we had to define also the decomposition directions, so which one to be done first, we chose 2-1, so x, y, z, which is the x and the z is the direction perpendicular to the flow. And yeah, once it's at the end and once it's the first one. And the speed up, as I mentioned before, is calculated based on the base case, and the energy consumption is also calculated just based on the CPU power consumption. As you can see here, at different number of cores, so on the graph, there are some lines. On the upper part of the line is written the number of cores, which the simulation has been done with that number. And on the bottom, below that, there is another number which shows the number of cells in per core for that simulation. So, for example, we had with 16 cores, we had something like 2 million cells per core, per node, per computational node. And as you can see, up to a certain speed up, the energy consumption stays constant. So that shows that up to something like 400 for almost all the cases, the energy consumption don't change that much. But after that one, for different methods, we can see they show different trends and patterns. So for the simple, you can see after something like 4 or 450, the energy consumption increased suddenly. So that shows that we are not gaining that much speed up and we are just releasing heat. So this
type of simulation with this method is not very efficient. But for the other method, for example, for hierarchical, we can see easily up to something like over 700 speed up, we still are at the same or almost at the same level of energy consumption. So some general recommendations based on this study is that we know that speed up is somehow case dependent, but similar trends can be observed for different these partitioning strategies. We should use optimized compiler settings. That's what we did and what we checked before. And we also saw the more manual methods like the hierarchical are giving a better performance to us, since we have a better control over the assignment of the cells to our CPUs. And in this case, we also found out that in this CFD case, if we do the partitioning first in the direction which has the most number of cells and is in the direction of flow, gives us the best performance. And usually in CFD, also based on other studies which we had, we should not go less than 50 to 100,000 cells per computational core or computational node. So that's the best limit which can work for these cases. Yeah, so thanks a lot for your attention, and any questions, please. چند تا سوال داشتم. یکی تعداد سیمولیشن هایی که انجام دادیم چند تا بوده؟ تعداد سیمولیشن ها اگر برگردیم به اینجا 1, 2, 3, 4, 5 8 32 تا سیمولیشن برای این چیز بوده، ولی ما یه تعداد سیمولیشن اضافه تر هم انجام دادیم برای یه سری نقاط. هر کدوم چه مدت در واقع طول میکشید هر پرامی که میگرفتیم؟ کاملا بستگی داشت میگه شما رو چند تا نود این رو پارتیش خط شد. الان صدا من رو دارید؟ گفتم این روی 32 تا 32 تا سیمولیشن انجام شد در کل، ولی یه تعداد سیمولیشن اضافه هم انجام شد برای کانفرمیشن اینکه ما اون سیمولیشن ها درست بوده و زمان هاشون درست بوده و مثلا همین درگیر آی او ها نبوده و اینا. زمانی هم که هر سیمولیشن نیاز داشت کاملا بستگی داشت به اینکه چند تا نود شما استفاده کنید. مثلا خب شما این چون فقط نمودار اسپید اپ میشه اینجا، اگر ما روی یه زی نزدیک 512 تا 1024 تا با بهترین روش انجام میدادیم، یه چیزی شاید نزدیک 10 تا 20 دقیقه، ولی خب به همین نسبت شما بیاید به 16، این زیاد میشد این زمان. بعد باز بگم من یه مدرسه رو زیاد داشتم. بفرمایید. من یه همچین شکاری دارم انجام میدم. خواهش بکنم. شرایط توربولنت هم در نظر گرفتیم؟ خدمتتون عرض کردم که توی این مسئله این لامینار بود، چون رینوز ما لوکال رینوز حساب کردیم و زیر 300 بود، حدود 300 بود، نمیتونم بگم زیر 300، ولی خب کیس هایی داشتیم که توربولنت هم بود ولی باز همین رفتار مشاهده شد، یعنی نمیتونم بگم خیلی متفاوت بود. خواهش میکنم. خواهش میکنم. حدیدی تشکر میکنم. از سخنران بعدی جناب آقای آرش قفوری دعوت میکنیم برای سخنرانشون در پوست ARAM Runtime Autoscaling Mechanism for Multi Tenant Software and Cloud Computing Environment. فارس Excuse me, do you have anybody who doesn't understand Farsi? All of you? Good.
بسم الله الرحمن الرحیم. عرض سلام و ادب و احترام دارم خدمت حضار عزیز. در خدمتتون هستم با ارائه آرام یا ران تایم اتوسکلی مکانیزم فرمال تنس اف ارائه یک مکانیزم مقیاس خودکار زمان اجرا برای نرم افزارهای چند مستجر. ابتدا مقدمه‌ای رو خدمتتون عرض خواهم کرد، سپس برخی از مفاهیم بنیادی و مهم خدمتتون معرفی خواهم کرد، سپس بعد از مروری بر کارهای مرتبط وارد روش پیشنهادی میشیم و کار انجام شده رو ارزیابی میکنیم و نتیجه‌گیری خواهیم داشت از مکانیزم ارائه شده. انگیزه تحقیقاتی ما این بودش که به دلیل وجود نوسان در تعداد درخواست سرویس برای کلاود اپلیکیشن ها، به خصوص اونایی که از معماری چند مستجری پیروی میکنند و نیاز به آگاهی برای حجم منابع لازم برای پاسخگویی این بران شد که ما به فکر همچین مکانیزمی بیفتیم. بعدیش اتلاف منابع سخت افزاری و نرم افزاری بود که معمولاً هرچند با دقت بالا بررسی میشه، ولی مقداری وجود داشت برای که توسط سرویس پرووایدرها انجام میشد. معمولاً علیرغم پیش بینی منابعی که میشد برای پاسخگویی به درخواست ها، ولی باز همچنان اتلاف منابع وجود داشتش و کیفیت سرویس ضعیفی که معمولاً ارائه میشد باعث شدش که اونم که این که به سرویس ضعیف منجر برای این بودش که امکان داشت برای بار کاری نوسانی با حجم بالا به سیستم وارد بشه و اون سیستم نتونه اون کیفیت سرویس تضمین شده رو که از قبل توی SLA هست رو به کاربر بده. نوای تحقیقاتی که ما وارد شدیم، ابتدا وارد نرم‌افزارهای چند مستجر توی کلاود اپلیکیشن ها شدیم و وارد بخش نوعی از معماری شدیم که دارای کد به اشتراک گذاشته و داده جداگانه هستش. سراغ رویکردهای مقیاس خودکار پیشکنشی رفتیم برای استفاده و نوع منبعی که ما در این کیس خاص بررسی کردیم توان پردازشی یا CPU بود یا CPU load بودش که ما این نوع منبع، هر جا از منبع نام بردیم این نوع منبع منظورمون هستش و زمان پاسخ هم بین معیارهای کارکردی هم که ما تو SLAمون سعی کردیم که کمتر نقض بشه و یا با کیفیت بهتری بشه زمان پاسخ بودش که اونم منظور از کیفیت سرویس باز هر جا که اشاره کردیم زمان پاسخ بودش. چالش هایی که نرم‌افزارهای چند مستجر دارن، اولیش پیچیدگی و ناشناخته بودن این معماری نرم‌افزاری هستش که معمولاً حتی اسمش هم وقتی برده میشه خیلی ها به تعامل فرو میرن چون زیاد شناخت راجع به معماریش ندارن. دوم پیشبینی بار کاری برای این معماری از نرم‌افزارها هستش. سومی شناسایی میزان منابع دقیق بر طبق بار کاری ورودی به این نرم‌افزارهای خاص هستش. و چهارمی سیاست اتخاذی برای تخصیص منبع با پایین‌ترین هزینه برای این نرم‌افزارهای خاص. ابداعاتی که ما در کارمون داشتیم، ما یک معماری زمان اجرا اول برای نرم‌افزاری چند مستجر معرفی کردیم. در ادامه سعی کردیم که یک مدل محاسباتی با سن دانه بندی در نظر داشته باشیم برای نرم‌افزارهای چند مستجر و یک مکانیزم مقیاس خودکار برای مقیاس کردن در این سن دانه بندی معرفی بکنیم و با این کار با کمترین نقض کیفیت سرویس حداقل اتلاف هزینه رو اتلاف منبع رو داشته باشیم. چند مستجری برای اولین بار با همین نام در لایه نرم افزار برمان سرویس محیط محاسبات ابری معرفی شدش. خود چند مستجر یک مدل معماری هستش که در اون یک موجودیت خاص بین چندین تا مستجر و یا حتی کاربر به اشتراک گذاشته میشه. منظور از مستجر هم موجودیت سازمانی و یا زینف های سازمانی هستند. نرم افزاری که از مدل معماری چند مستجری پیروی میکنه، نرم افزاری چند مستجر بهشون گفته میشه که بر حسب میزان انزوا و یا به اشتراک گذاری کد و داده به دسته‌بندی های مختلف تقسیم بندی میشن که اون چیزی که در حال حاضر خیلی مطرح هستش، نرم افزاری چند مستجر با کد به اشتراک گذاشته و داده جداگانه است. خود بنده هم این مورد خاص رو بررسی کردم در کارم و مورد بعدی که چالش خیلی بیشتری هم داره، کد به اشتراک گذاشته و داده به اشتراک گذاشته میان مستجرهای مختلف هستش. چالش های چند مستجری شامل چهار چالش اصلی میشه. یکی اولیش سفارشی سازی هستش که شامل سفارشی سازی کد و داده میشه. دومیش امنیت نرم افزار چند مستجر هستش. سومیش انزوای منابع هستش و چهارمیش که ما هم بهش میخوایم پرداخت و تو این حوزه ورود میکنیم، مقیاس پذیری نرم افزار چند مستجر هستش.
منظور از مقیاس پذیری هم سایز مقیاس پذیری و یا مقیاس پذیری در اندازه و تعداد نمونه های خود نرم افزارهای چند مستجر هستش. نرم افزارهای چند مستجر یا کلاد اپلیکیشن امروزه به طور گسترده در روی بستر اینترنت در حال استفاده هستند. گاه پیش میاد که حجم درخواست وارده به یک نرم افزار چند مستجر آنلاین باعث میشه که کاربر نتونه کیفیت سرویس مورد نظر رو دریافت کنه و از طرفی هم سرویس پرووایدر نتونه حداقل در کمترین زبان و یا آنن به نیازهای کاربر به صورت دقیق و طبق تعهد خودش پاسخگو باشه. خود سرویس پرووایدر رو برای اینکه بتونن این چالش رو برطرف کنن در اوایل می اومدن و کاری که میکردن مقداری از منابع رو یا قبل یا کمتر و یا بیشتر از حد مجاز تخصیص میدادن که منبع کمتری رو مصرف کنن و یا نقضی که به سرویس کمتری داشته باشن و کم کم به سمت پیشبینی و یا کارهای و یا فراهمسازی ظرفیت همزمان پرداختن. ما هم سعی داریم با یک مکانیزم مقیاس خودکار زمان اجرا خدمت شما با کمترین نقضی که فت سرویس ما و کمترین اطلاف هزینه رو داشته باشیم برای ارائه سرویس به کاربرها و یا مستاجرهای در بستر اینترنت و یا کلاود ها. معیارهای مختلفی برای ارزیابی کارهای مرتبط تو این حوزه وجود داره که دو تا از معیارهایی که اغلب کارهای انجام شده به اون پرداختن، یک رویکرد مقیاس خودکار است که دو رویکرد وجود داره، رویکرد پیشکنشی که معمولا دست پیشبینی میزنن و دومیش رویکرد واکنشی هستش که معمولا سعی دارن در همون لحظه بنابر رویداد به فراهمسازی ظرفیت بپردازن و دومیش هم نوع کیفیت سرویسی هست که سعی میکنن بر اساس SLA که وجود داره سعی میکنه سرویس پرووایدر اونها رو تضمین کنه که معمولا چالش ها تو بحث پرفورمنس هستش که پرفورمنس هم از طول صف منابع تا توان خروجی بهره‌وری منبع و زمان پاسخ هستش که ما تو این مورد خاص بحث برای مکانیزم خودمون بهره‌وری از منبع رو بیشتر مورد توجه قرار دادیم. کارهای مرتبط رو میشه به کارهای مرتبط آکادمیک و صنعتی تقسیم بندی کرد. کارهای مرتبط صنعتی مثل کار در دو دسته تجاری و متن‌باز هستن. کارهای مرتبط تجاری مانند ابر محاسباتی آمازون هستش، میکروسافت ایجر، رایت اسکیل و از کارهای مشابه کارهایی که مکانیزم رفتاری مشابهی دارن میشه به اکالیپتوس، اسکیلر و کلاودیا اشاره کرد. و تعدادی هم از مقاله و پیپر مقاله و پایان‌نامه وجود داره که برای در اپلیکیشن ها و یا مالتی‌تنانت سافتویر هایی که مالتی‌تنانت سافتویر ها سعی کردن با لحاظ این معیارها و با ارائه مکانیزم مقیاس خودکار چالش هایی رو برطرف کنن و کارهای مشابه کار بنده رو انجام بدن. کارهای نزدیک به کار بنده رو بر حسب معیارهایی که عرض کردن و مقادیری که هر کدوم از اینها اختیار کردن مشاهده میکنید که نکته قابل توجه است که اغلب خود نمونه های تجاری و متن بازی که توی سند به کارگیری میشه به دلیل پشتیبانی خوب سراغ بحث ریاکتیو رفتن و حداقل اگه برن پرواکتیو هم کار میکنن اشاره ای نکردن و اون چیزی که ادعا میکنن فعلا ریاکتیو هستش. بعد یه دسته از کارهای پرواکتیو هستش که تو بحث مشابه به کار بنده تو بحث محیط کلاود و برای کلاود اپلیکیشن ها انجام شده که یکی از بهتریناش ان شاء الله برای ارزیابی در ادامه کار بررسی خواهیم کرد. روش پیشنهادی در اولین قدم ما یک محیط زمان اجرا برای نرم افزارهای مستأجر با سه مؤلفه پیشنهاد دادیم. مؤلفه اول مؤلفه توزیع بار بود که تمام دریافتا درخواست های سرویس ورودی به این مؤلفه وارد میشن و از این مؤلفه به نرم افزارهای چند مستأجر تخصیص پیدا میکنن. دومیش مؤلفه نرم افزار خود چند مستأجر است یا خود اپلیکیشنی که سرویس داره ارائه میده که ما این رو یک با سه دانه بندی مختلف در نظر گرفتیم که لایه اول و دانه بندی اول خود نمونه فیزیکی و سرورهای فیزیکی مون هستن، لایه دوم یا نمونه بندی دوم ماشین های مجازی هستن که روی سرورهای فیزیکی مون قرار میگیرن، لایه سوم اپلیکیشن هامون هستن که روی ماشین های مجازی مون در حال ارائه سرویس به کاربرمون هستن. و مؤلفه سوم مؤلفه یا مکانیزم مقیاس خودکار هستش که مؤلفه‌ای هستش که قراره برای اتلاف کمتر منابع محاسباتی با حداقل نقضی که به سرویس کارهایی رو انجام بده برای ما. مؤلفه مقیاس خودکار و یا مکانیزم آرام دارای چهار مؤلفه اصلی هست: یک مؤلفه پایش یا مانیتورینگ، دو مؤلفه پیش بینی کننده، سه مؤلفه مدیر مقیاس و چهار مؤلفه فراهم سازی ظرفیت.
مؤلفه پایش همونش که از اسمش مشخصش کار پایش و مونیتورینگ یکی از مؤلفه رو به عهده داره. اولین وظیفه‌اش این هستش که این مؤلفه بار کاری ورودی به داخل سامانه رو مونیتور بکنه و اون بار کاری رو به مؤلفه پیش بینی کننده گزارش بده. نوع ارائه گزارش این مؤلفه مؤلفه پیش بینی کننده بر حسب میزان توان یا سی پی یو لودش هستش که این رو بر اساس محاسبه میکنه بر اساس رابطه مانند شکل مقابل. فرض کنید که به طور کلی بخوام و عامیانه عرض کنم خدمتتون، ما اگر امید ریاضی حد اکثر بار محاسباتی یا بار پردازشی که هر درخواست مصرف کننده در نظر بگیریم و اون رو در یک زمان پاسخ قابل قبول بررسی بکنیم، قطعا تعداد درخواستایی که وارد میشه میتونه به صورت نسبی بار پردازشی رو به بار پردازشی نسبتا دقیقی رو به خود مؤلفه پیش بینی کننده ارائه بده. کار بعدی اون مونیتور یا پایش وضعیت فعلی منابع محاسباتی در دانه بندی های مختلف در داخل نرم افزارهای چند مستجر هستش که میگه که ما چه منبعی رو در چه لایه بندی و به چه صورت و با چه توضیحی در داخل ماشین مجازیمون، اپلیکیشن هامون و یا ماشین های فیزیکیمون داریم. مؤلفه پیش بینی کننده این مؤلفه پیش میکنه بر حسب بار کاری که در استیت الان و در حالت الان وارد سیستم میشه، یک قدم سعی میکنه با روابط ریاضی با معادلات آماری ریاضی به نام که یکی از برسترینشون اریما هستش دست به پیش بینی بار کاری آینده در یک قدم بعدی بزنه و بر اساس و اون اطلاعات پیش بینی شده رو به که این معادله سفارشی سازی شده خود اریما بر حسب کار ما هستش یا توان پردازشی هستش در شکل مشاهده میکنید و این در نهایت بار کاری پیش میشده رو به مدیر مقیاس برای انجام مقیاس خودکار ارائه بده. مؤلفه مدیر مقیاس، این مؤلفه بر حسب یک سری اطلاعات ورودی دست تصمیمات لازم راجع به افزایش و یا کاهش مقیاس رو در داخل سامانه صادر میکنه. اطلاعاتی وارد میشه اولین داده و اطلاعات مهم اطلاعاتی است که توسط مؤلفه پیش بینی کننده به این مؤلفه منتقل میشه و دومین داده و اطلاعات از و اطلاعات مرتبط با وضعیت فعلی منابع ما در داخل سامانه است که توسط مؤلفه پایش به مدیر مقیاس منتقل میشه و این مؤلفه سعی میکنه با برآورد و با در نظر گرفتن وضعیت فعلی و بار کاری پیش بینی شده برای آینده تصمیمات لازم برای مقیاس بگیره و در نهایت کار این اطلاعات رو به مؤلفه بعدی برای اجرا منتقل کنه. معادله که مشاهده میکنید در این معادله هستش که شیوه تصمیم گیری مؤلفه مدیر مقیاس رو توصیف میکنه. ایکس آی در زمان تی بعد و یک نشوننده تعداد نوع منبع آی که آی میتونه اینستنس اپلیکیشن، وی ام اپلیکیشن، نمونه ماشین برنامه کاربردی و نمونه ماشین مجازی و یا نمونه ماشین فیزیکی باشه رو در زمان بعدی هستش. ایکس آی تعداد منابع نوع آی در زمان تی هستش و یو آی هم تغییرات منابع بین این دو زمان هستش که خود مؤلفه مدیر مقیاس بر حسب این دو مقدار که در دستش میاد و علامت یو آی که حاصل از تفریق این دو تا متغیر هستش دست به مقیاس خودکار افزایش و کاهش مقیاس میزنه. خود مقدار ایکس آی تی ولو یک هم با توجه به بار کاری که به مؤلفه مدیر مقیاس آمده و حد اکثر فضایی که یک اینستنس اپلیکیشن و یا ماشین مجازی و یا نمونه فیزیکی اشغال میکنه تعداد این نمونه های منابع رو مشخص میکنه و در این رابطه قرار میده. بر حسب علامت یو آی که میتونه مثبت باشه و یا صفر یا منفی باشه دست مقیاس خودکار زده میشه. اگه تعداد تغییرات منابع مثبت باشه نشون دهنده هستش که نیاز به افزایش مقیاس در نوع منبع در منابع محاسباتی بون و مطابق با نوع منبع مورد نظر هستش. اگه صفر باشه که نیاز به ما هیچ افزایش تغییر مقیاسی نداریم و منابع حالمون پاسخگوی نیازهای کاربر هستن و اگه کوچکتر از صفر باشه که باید تعداد منابعمون برای کاهش منابع اتلافی برای کاهش اتلاف منابع محاسباتی کمتر بشه و در نهایت کارم ایش که عرض کردم تصمیم گرفته شده برای انجام پیاده سازی و به بهترین نحو به مؤلفه فراهم‌سازی ظرفیت داده میشه. مؤلفه فراهم‌سازی ظرفیت هم بر حسب
کارش پیاده سازی سیاست‌های و یا دستوراتی است که از سمت مدیر مقیاس بهش داده میشه هستش. بر حسب وضعیت فعلی منابع، اینکه ما داخل در حل چند نوع مثلا از نمونه ها داشته باشیم و اینا چقدر مشغول باشن و چقدر زیر بار محاسباتی باشن و سایر نمونه های دیگه، دست به مقیاس خودکار میزنه و سعی میکنه بهترین پیاده سازی رو برای کمترین اتلاف منابع محاسباتی داشته باشه. ما برای ارزیابی کار خودمون با نزدیکترین کاری که وجود داره، ما از تولکیت کلاود تیم استفاده کردیم و کار خودمون رو و کار مشابه رو به زبان جاوا داخل این شبکه ساز پیاده سازی کردیم. ما نرم افزار چند مسجری که بر اساس اون سی پی لودمون رو محاسبه کردیم، یک نرم افزار شپ ورد در نظر گرفتیم و 10 آزمایش با بارکاری رندوم در نظر گرفتیم برای آزمایش خودمون، که هر آزمایش 40 تا وقفه زمانی داره، در هر بار کاری داره که وقفه زمانی نشون دهنده زمانهایی هستش که بار کاری ورودی وارد سیستم میشه و تعداد این درخواستای سرویس کم یا زیاد خواهد شد. و در نهایت کار میزان اتلاف منابع محاسباتی رو بر حسب تعداد منابع نمونه های برنامه کاربردی که در حال ارائه سرویس هستند محاسبه کردیم. نمودارهایی که مشاهده میکنید نمودار مربوط به یکی از آزمایش هایی هستش که برای کار پیشنهادی و برای میکانیت پیشنهادی و کار انجام شده مشابه هستش، که خطوط مشکی رنگ که مشاهده میکنید در هر دو نمودار بار کاری واقعی هست، یعنی اون تعداد درخواستی که به صورت واقعی در شبیه ساز وارد سیستم شده، و خطوط رنگی در نمودار بالا و پایین هم میزان چگونگی پیشبینی و مقادیر پیشبینی شده برای بار کاری ورودی توسط هر کدوم از این مکانیزم هستش، که همونجور که مشاهده میکنین توی تقریبا در تمامی آزمایش ها همچین نموداری رو با همچین فاصله بین بار کاری واقعی و بار کاری پیشبینی شده مشاهده میکنین. میزان اتلاف، میزان پیشبینی، مقادیر پیشبینی شده برای بار کاری در وقفه‌های زمانی در کار مشابه نسبت به خود بار کاری واقعی همواره بیشتر بود و تفاوت تقریباً زیادی به نسبت کار خود بنده داشت، و این نشون دهنده تخصیص منابع بیش از حد مجاز و نتیجه اتلاف منابع محاسباتی هستش. نموداری که مشاهده می‌کنید خروجی هستش که تو هر 10 تا آزمایش بر حسب تعداد نمونه‌های برنامه کاربردی اتلافی و یا سی پی لود اتلافی ما به نمایش در اومده، که رنگ آبی مربوط به کار مشابه پیش می‌شده و یا مکانیزم مقیاس خدایی است که در سایه آرنج کجراوال ارائه شده، و رنگ نارنجی رنگ مربوط به مکانیزم پیشنهادی بنده هستش. نتیجه گیری که ما تونستیم اتلاف منابع محاسباتی رو با فاصله اطمینان 99 با سطح اطمینان 99% بین 13 و خورده تا 13 و 28 تا 16 و 19 صدم کاهش بدیم و استفاده بهتری از منابع پردازشی برای پاسخگویی به درخواست کاربر داشته باشیم. این کار ما اثبات کردش که مقیاس خودکار در دانه‌بندی‌های مختلف و منابع در اشکال مختلف میتونه کارآمدتر از مقیاس خودکار به صورت کلی راجع به یک نوع لایه و یک نوع سرویس و منبع باشه. و کار ما کارآمدی روش‌های آماری رو برای پیش‌بینی و یا کارهای پیشکنشی برای تخصیص منابع به صورت در آینده رو نشون دادش، که میشه از روش‌های دیگه هم به غیر از البته متدهای آماری مثل اریوم استفاده کرد برای این کار. کارهای آینده ما برای نرم‌افزار چند مسجری که استفاده کردیم برای کار خودمون توی معماری داده به اشتراک گذاشت، داده جداگانه و کد به اشتراک گذاشته بود، که اگه ما این رو از این حالت به حالت کد به اشتراک گذاشته و داده به اشتراک گذاشته بریم، قطعاً چالش های زیادی از جمله ایجاد برقراری سازگاری بین نمونه ای که همه تننت ها مشاهده میکنن وجود داره. نوع منابع محاسباتی که ما به کار گرفتیم فقط سی پی یو لود بود و میتونیم از سایر منابع محاسباتی رو هم در این کار دخیل بکنیم و تست هایی رو بگیریم. الگوریتم های پیش بینی کننده الگوریتم های مختلفی داره برای پیش بینی بار کاری و با دقت بالاتری میاد، میشه از الگوریتم های جدید هم استفاده کرد و کارهای دیگر رو هم و نتایج دیگر رو هم تست کرد و با کار بنده مقایسه کرد. مراجعی که
از اون برای انجام کارم استفاده کردم و خیلی متشکرم از توجه شما حضار عزیز، در خدمتتون هستم اگه سوالی هستش.